ہے کہ شیر محمد اور جلال اور مچھلی فروغ کو دکان میں اور دس میں پوتا سدھیر کوڑی کو دس کئی بتبی کی پتنی جی اور لیک سات بعد جو 15 منٹ بعد بدے لگیا گوبر کئی اور کل دس تیار کی اور دیر ٹیسٹ پر کی نہ رکھے تم بتا سکتے کوئی نہ ہوں تو اجازت مت دو اجازت مت سیکتا سنوں گا دے ہوٹل کا روز کی جاتا تو مکھن فرائی کرے دے ہاں بالکل دیکھتا ہوں گا راہل ہوں گا گوبر گڑے کے بالکل سیدھا ڈیر جات مشہور کبان ہوا لگے جی پتو اس میں کبان پر صحیح اگر پدغه باندې پکړی کې دا چې تبخی او تبخی باندې کوم مختلف شی دی خدای دې یو یونیک شی دی بالکل دې شی دی ډیر مهرباني وکړه او باز ته او دا کم اسٹائٹ جمشید اور ریاض الگ سے ہوں گا راؤس کیوں دلتے نو پر تبخی کی تیار شو دو اوگو بے ور پہ مرچکے ور کا ٹیسٹ بگون داتا سو گو رہے زمان دا سرمن دا مئی دیر زیادہ پاکے اوزو تاس تو دیر قسمون اور دیر یقین دا ہانیر گل تاس بے نمانے نو خواہ خبر دا تاس تو دی گزر گڑے لاکے تراش ہے اور دا ٹرائی کے اور بیم تا کیل بے آگے بکے لاکے پر جو ناس تو دنگے دے خوراک تکرے گے نمانے